اللہ پاک نے فرمایا، الذين آمنوا وكانوا يتقون۔ فرمایا، ولی کون ہے؟ اللہ خود فرمایا، الذين آمنوا، ولی او بݨ سڳدے جیڑھا ایمان والا ہووے۔ پتہ لڳا، جیڑھا بندہ بے ایمان ہے، او اللہ دا ولی نہیں تھی سڳدا۔ سمجھ آندی پئی نا؟ اے قرآن آ ڳئی، کوئی ݙڈھ دی ڳالھ نہیں۔ اللہ فرمایا، ولی کون ہے؟ فرمایا، الذين آمنوا۔ پہلی شرط اے ہے، جیڑھا بندہ میں اللہ دا ولی بݨنا چاہوے، اوندے کول ایمان ہووݨا ضروری ہے۔ ݙوجھی صفت کیا ہے؟ اللہ فرمایا، وكانوا يتقون۔ فرمایا، پہلی شرط ایمان ہووے۔ اللہ اڳوں جیڑھی ڳالھ کیتی، اگر اے نہ ہووے ہا، ول ہر بندہ جیڑھا اے ولی ہووے ہا، آکھیا میں ولی ہاں، میں ہی ولی ہاں۔ اللہ ٻئی تشریح کر ݙتی ہے، کیا؟ فرمایا، الذين آمنوا، پہلی شرط ایمان پلے ہووے، ݙوجھی شرط اے، فرمایا، وكانوا يتقون۔ فرمایا، ایمان بھی پلے ہووے اور وكانوا يتقون۔ فرمایا، میں اللہ کنوں ݙرݨ والا بھی ہووے۔ ݙو صفتاں، ہݨ ایمان نال ݙرݨ والے تے ہک ڳالھ آسی۔ ایمان دی عظمت، چلو پہلے ڳالھیں جتنے تھیسن انشاءاللہ وقت ہوسی۔ ایمان the power سݨ گھنو۔ ہک ہے کافر، سمجھدے پئے نا؟ ہک کیا ہے؟ کافر، تے ہک ہے کیا؟ مومن۔ کافر جیڑھا ہے، ݙیکھ گھنو، بڑے بڑے کم دنیا وچ کریندے، لیکن اللہ کریم نے قرآن وچ ارشاد فرمایا، کافر جیڑھے اچھے کم وی کریندے، اللہ آہدے، والذين كفروا أعمالهم، اللہ آہدے جیڑھے کافر ہن، انہاں دے جیڑھے عمل ہن، او کیویں ہوسن؟ فرمایا، كسراب بقيعة يحسبه الظمآن ماء۔ اللہ آہدے کافراں دے عمل ایویں ہن، جیویں دھپ دے وچ ہک چٹیل میدان ہووے خالی، بندہ پرے کنوں ݙیکھے تے لڳدے پاݨی کھڑے، لیکن اللہ فرمیندے جیڑھے ویلے بندہ قریب ونڄے، اللہ آہدے، لم يجد شيئا۔ بندہ جیڑھے ویلے کول ویندے، پاݨی دا ناں نشان کائنی۔ سمجھ آ ڳئی؟ کافر چنڳایاں کر کر، نیکیاں کر کر، آہدے آخرت وچ ویساں تے میکوں بدلہ ملسی۔ لیکن مسلمانو، توجہ کرو، اللہ اعلان کیتے، جیڑھے ویلے کافر ویسی، لم يجد شيئا، دنیا چ آہدے اے وی نیکی کر ڳیا، اے وی کر ڳیا، سکول بݨا ڳیا، فلاݨا کر ڳیا، لیکن اللہ آکھے، لم يجد شيئا۔ چس نہ آندی پئی ہووے تے نہ آندی، آندی پئی ہووے تے سبحان اللہ آکھو میاں، محبت نال۔ پتہ ہے کیا ہے؟ رل مل تے توجہ کر کے سݨنا پڑھنا اے بڑا ضروری ہوندے، ایویں نا؟ میں تے جتنی تقریر ہے الحمدللہ کوئی نہ بھلسی، میں کیتی ویساں، لیکن اے ہے جو کجھ تہاݙے پلے ہی پووݨا ضروری ہے۔ تے سبحان اللہ دا مقصد اے ہے، ہک تاں عبادت ہے، ݙوجھا مقصد اے ہے جو تہاݙی توجہ ہوسی، کجھ پلے پووے، ہیں؟ اللہ اکبر کبیرا۔ میں پیا عرض کرینا بھئی جناب والا، ولی کون ہے؟ ایک کافر دا سݨیا تساں، اللہ آکھے پہلی شرط ہے، ولی او بندہ بݨسی جیڑھا کون ہے؟ ایمان والا۔ کافر دا تساں سݨ گھدے، جیڑھا کافر نیکیاں وی کرے، اپݨے طور تے چنڳائیاں وی کرے، اللہ آہدے جیڑھے ویلے میرے کول آسی، پہلے تاں آہدا ہوسی، اے وی نیکی ہے، اے وی ہے، اے وی ہے، اے وی ہے، لیکن جیڑھا اللہ دے کول آسی، اللہ آکھے، لم يجد شيئا، کجھ ہی کائنی ایندے واسطے۔ ہݨ جناب توجہ کرو، ایمان والا۔ تصویر دے ݙوہیں رخ ݙیکھو، ایمان والے دا کیا مقام ہے؟ ہک حدیث، رب العالمین دے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، مسلمان، اپݨے مقدر دے اتے ایمان نال ناز کر، اللہ کلمے دی دولت نصیب فرمائی ہے۔ رب العالمین دے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، من قال لا إله إلا الله دخل الجنة۔ فرمایا، جیڑھے بندے ہک واری پڑھے لا الہ الا جنت وچ داخل فرما چھوڑیسی۔ ہݨ اے ایمان تے کفر دا پتہ لڳدا پئے۔ توجہ جیڑھے دوست کریندے پئے، ایمان نال جیڑھا بندہ ایمان والا ہے، ہک واری کلمہ پڑھیسی، ایمان ہی ایہو ہووے، یعنی نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، حج نہیں کریندا، زکوٰۃ نہیں ݙیندا، جملہ نیکی دے کم نہیں کریندا۔ توجہ ہے نا؟ صرف کلمہ پڑھیسی ہک واری، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نبی سئیں فرمایا، دخل الجنۃ، اے بندہ جنت وچ داخل تھیسی، پکا۔ اے ایمان تے کفر دا فرق ہے۔ سمجھ آئی؟ اے موضوع نہیں، میں ایندے تے ڳالھ کریندا، اولیاء اللہ ساݙا موضوع ہے، میں انشاءاللہ ہݨ اتے ڳالھ کریندا پیاں۔ رب العالمین نے فرمایا، جیڑھا اللہ دا ولی ہے، اونکوں دنیا دی کوئی خوف نہیں، آخرت دے اندر بھی کوئی خوف، کوئی غم نہیں۔ لیکن اگر توجہ کرو، ہک وار سبحان اللہ آکھسو تاں میں ڳالھ کریساں۔ کیونکہ میں اے چپ کر تے بندے ٻیٹھے رہون، میکوں بعض وار کرنا ذری اوکھا تھی ویندے۔ اے سبحان اللہ نال رل مل تے محبت نال توجہ نال سݨسو۔ میں آکھے بے نیاز اللہ، ایں ڳالھ دی سمجھ نہیں آئی نا، میں ایں ڳالھ ݙوجھا رخ اختیار پیا کریاں کہ جناب، اللہ کے جیڑھا اللہ دا ولی ہے، لا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا، ولی جیڑھا میرا دوست ہے، اللہ کے اوکوں دنیا دی کوئی خوف نہیں، آخرت وچ کوئی غم نہیں۔ ہݨ پچھݨا اے ہے جو آخرت دا مقام کتنا اوکھا ہے۔ توجہ ہے؟ ہݨ قرآن دا ہک مقام صرف تہاݙے سامݨے رکھنا میں۔ رب العالمین نے فرمایا، قیامت دے ایہو سماں ہوسی، الأخلاء يومئذ بعضهم لبعض عدو۔ اللہ دے جیڑھے ویلے قیامت دے آسی، بھرا بھرا دا دشمن تھی ویسی۔ اڳوں کیا ہے؟ ایمان نال ڈیلی نہ آکھو، اچھی طرح سبحان اللہ آکھو، محبت نال۔ اتھائیں اللہ بیان کیتے، اوہو موضوع جیڑھا آپاں بیان کریندے پئے۔ کیا؟ رب العالمین نے فرمایا، الأخلاء يومئذ بعضهم لبعض عدو۔ اڳوں فرمایا، إلا المتقين۔ فرمایا، جیڑھے متقی تے پرہیزگار ہن، اللہ کے اوہے میرے وی یار ہن، تے اوہے بندے جیڑھے ہن، اللہ دے ہک ݙوجھے دے وی غمخوار ہن۔ دشمن بھرا ہی ہوسن، لیکن اللہ کے جیڑھے ولی تے متقی تے پرہیزگار ہن، جیڑھے میں اللہ کنوں ݙرݨ والے ہن، اے مخالف نہ ہوسن، بلکہ ہک ٻئے دے معاون تے مددگار ہوسن۔ میں ہک حدیث سݨائی ونڄاں ایندے اتے وی، تاکہ جتنی گفتگو تھی وے، کجھ سمجھ آندی ونڄے، ایویں تے کوئی نہ۔ توجہ کرو جناب والا، بہت مشہور حدیث پاک ہے کہ ہک بندہ ہا، ترمذی شریف وچ ہے، ہک بندہ ہا، اوں 92 بندے کوں قتل کیتا، 92 بندے قتل کیتے۔ ڳیا ہک بندے دے کول، اوکوں آکھݨ لڳا، یار اے ݙس، میں 92 بندے قتل کیتے، ݙس میری بخشش ہے؟ او آکھیا، نہ نہ، تیری تاں بخشش نہیں تھی سڳدی، توں 99 بندہ ماری ودے۔ اوکوں وی مار چھوڑیا۔ 100 دا قاتل پورا۔ ہݨ 100 دا قاتل تھئے، ول اڳاں لنگھے۔ ونڄ تے ہک ٻئے بندے کوں پچھیس، یار اے ݙس، میں 100 بندے قتل کیتے، ݙس میری بخشش ہے؟ او آکھا، ہا، ایویں کر، او سامݨے اللہ دے ولیاں دی وستی ہے، ہوندے وچ ونڄ لکا، اللہ بخش ݙیسی۔ اے حدیث ترمذی شریف دی جیڑھی عرض پیا کرینداں۔ اے بندہ جیڑھا حال ٹر پیا، ولیاں دی وستی والے پاسے ٹردا، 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 رستے دے وچ ہا تے موت آ ڳئی۔ جیویں موت آئی ہے، مالکا توجہ نال سݨو، جیویں موت آئی ہے، حدیث دے لفظ سݨو، ول ایمان تازہ تھیسی۔ حبیب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، حضور نے فرمایا، جیڑھے ویلے بندے کوں موت آئی ہے، ول کیا تھئے؟ جنت والے فرشتے وی آ ڳئے، جہنم والے فرشتے وی آ ڳئے۔ حدیث دے لفظ ہن، فاختصمت فیہ ملائکۃ الرحمۃ و ملائکۃ العذاب۔ فرشتے آ ڳئے، جنت والے، جہنم والے آپس وچ تکرار کرݨ لڳ ڳئے۔ جنت والے آکھن ایکوں جنت وچ گھن ویسوں، جہنم والے آکھن ایکوں جہنم وچ گھن ویسوں۔ تکرار تھیوݨ لڳ ڳئی ہے۔ ہݨ توجہ کرو جناب والا، جیڑھے ویلے تکرار تھئی ہے، اللہ پاک نے جیڑھے ویلے ݙٹھا ہے جو ہݨ فرشتے تکرار پئے کریندن، کجھ آہدن جنت وچ گھن ونڄوں، کجھ آہدن جہنم وچ گھن ونڄوں۔ رب العالمین نے فرمایا، میرے فرشتیو، ایویں کرو، زمین کوں کچ گھنو، ناپ گھنو، جتھوں اے آندا پیا ہا، ایندے مرݨ والی جا تک ناپو، اتے جن ویندا پیا ہا، اوں جا کوں ناپ گھنو۔ میں جیڑھے پاسے نیڑے تھی ونڄے، اگر جݙوں آندا پیا اے سفر گھٹ ہے، ایکوں جہنم وچ گھن ونڄو، اگر بنیاں دی وستی دے نیڑے تھی ونڄے، ایکوں ول جنت وچ گھن ونڄو۔ توجہ نال۔ جیڑھے ویلے فرشتے کچھݨ لڳ ڳئے زمین کوں، ہک سڄے پاسے، ہک کھٻے پاسے۔ توجہ کرو جناب والا، حدیث پاک وچ ہے، آمنہ دے لال، محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے زمین کوں وحی کیتی۔ زمین کوں وحی کیتی۔ اللہ فرمایا، اے زمین، جیڑھے پاسے میرے ولیاں دے، میرے یاراں دی وستی والے پاسے بندہ پیا ویندا ہا، اے ایں پاسے والی زمین کٹھی تھی ونڄ۔ اتھوں آپ کھڑا تے کچھو، اتھوں کڈو والی کوں کجھ نہیں سی آکھیا۔ جیڑھی ولیاں والے پاسے ہئی نا، حدیث ترمذی شریف وچ ہے۔ اللہ زمین کوں آکھیا، توں کٹھی تھی ونڄ۔ او تاں ناپو بھائی، جیڑھے ناپیا تاں حدیث پاک وچ ہے، ہک گٹھ صرف، اے تے اتنی زمین اے ولیاں دے پاسے والی گھٹ تھی ڳئی، ایݙو والی ودھ تھی ڳئی، فرمایا ایکوں جنت بھیڄو۔ اے ہݨ تساں اپݨی مرضی نال آکھیے، سبحان اللہ۔ ہک واری میری مرضی نال، محبت نال آکھو۔ ہݨ توجہ نال سݨو ذرا، ذوق نال ڳالھ۔ میں آکھیا بے نیاز اللہ، اے بندہ جو ولیاں دی وستی اچ نہیں ڳیا، تے پہلے زمین ہی کٹھی تھیوݨ پئے ڳئی ہے، جنت دے پروانے مل ڳئے، تے جے اتھائیں پڄ ونڄے ہا، ڳالھ کیا کرے؟ میں آکھیا بے نیاز اللہ، اتنی ڳالھ کیا ہے؟ اللہ فرمایا، میکوں اپݨے یاراں نال بڑا پیار ہے، جیڑھا میرے یاراں دی وستی والے پاسے ٹر پووے، 100 دا قاتل ہی ہووے، میں اللہ بخش ݙینا، میں اوندے قاتل دے گناہ کوں نہیں ݙیہدا، میں اپݨے دوستاں دی وفا کوں ݙیہدا۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ ہݨ میں پیا عرض کرنا چاہنا، اے میں جو پہلا نکتہ پیا عرض کرنا۔ اللہ پاک نے فرمایا کہ جیڑھا ولی ہے، میرا دوست ہے، او کوئی دنیا چ کوئی خوف نہیں تے آخرت چ کوئی خوف نہ ہوسی، بے خوف، بے غم۔ جناب والا، اللہ فرمایا، ہݨ ولی کون ہے؟ فرمایا، الذین آمنوا۔ ولی دی پہلی شرط ہے ایمان والا ہووے۔ ٹھیک ہے؟ ݙوجھی شرط فرمایا، وکانوا یتقون۔ ݙوجھی شرط ہے کہ اے بندہ متقی تے پرہیزگار ہووے، اللہ کنوں ݙرݨ والا ہووے۔ جاڳدے پئے نا مارکا؟ جیڑھا اللہ کنوں ݙر ونڄے، او بندے دا کم بݨ ویندے۔ میں ہک حدیث پڑھاں چاہیدے اتے، ہیں؟ جاڳ کے سݨو ایمان نال۔ میں حدیث پڑھی ہے، آمنہ دے لال، محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا بندہ اللہ دے خوف وچ رو پووے، کتنا رووے؟ نبی سئیں فرمایا، ہک ہنج ڈھہہ پووے مکھی دے سر دے برابر۔ اتنی مکھی دے سر دے برابر، اتنی ہنج وہہ پووے اللہ دے خوف دے اندر۔ آمنہ دے لال نے فرمایا، اللہ ایں اکھ دے اتے جہنم حرام فرما ݙتی ہے۔ اور توجہ کرو، غلط نہیں سمجھتے۔ اللہ فرمایا، میرا یار او ہے جیڑھا ایمان والا ہے، اور میرا یار او ہے جیڑھا کیا ہے؟ وکانوا یتقون۔ میں اللہ کے ݙرݨ والا ہے۔ اور تساں ݙٹھا جو جیڑھے اللہ دے ولی ہن نا، دوست، انہاں دی کمال دی زندگی ہے، او کہیں کوں کݙاں ݙکھ نہیں پڄیندے ہیں۔ اللہ دا ݙر جو ہے، اللہ دا خوف جو ہے، جو تھی ونڄے، تھی ونڄے، اللہ دے ولی کݙاں کہیں کوں اف نہیں کریندے۔ ایں واسطے جو اللہ دا ݙر ہے۔ اب سݨو جناب، رب العالمین نے فرمایا، پہلی شرط ہے ایمان، ولی ہووݨ واسطے، ݙوجھی شرط ہے متقی، پرہیزگار، جیڑھا ایویں بݨ ویندے، جیڑھا ایویں بݨ ویندے، ول اللہ کیا آکھے؟ رب العالمین نے فرمایا، لهم البشریٰ فی الحیاة الدنیا وفی الآخرۃ۔ فرمایا، میں اللہ ایں بندے کوں دنیا دی بشارتاں عطا فرمائن، تے میں اللہ ایں بندے کوں آخرت وچ وی بشارتاں عطا فرمائن۔ کیویں بشارتاں ہن؟ ہݨ توجہ کرو۔ دنیا دا تساں سݨ گھدا ہے، میں بعد دی وقت زیادہ نہیں صرف کریندا، یا مثال ݙے کے تہاکوں سمجھاوݨا چاہنا۔ دنیا وچ کیا خوب بشارت ہے، تساں ݙٹھے ہونے، حدیث میں ترمذی شریف دی پڑھی ہے کہ 100 بندے دا قاتل، ماشاء اللہ، توجہ ہے پوری پوری، 100 بندے دا قاتل، میں آکھے ولی تاں اپݨی جا، بیٹھے نا، ولی اپݨی جا، ایمان نال ولیاں دے در دے اُتے آوݨ والا قاتل ہک بندے دا نہ، 100 بندے دا قاتل۔ ہیں؟ ولیاں دے در تے پیا ہے۔ تے اڄ آیا نہیں۔ اللہ آکھے میرے یارو، تساں اتنا میں اللہ کوں راضی کیتا ہے نا کہ اے بندہ پہنچیا نہیں، میں اللہ فرشتیاں کوں بھیج تے زمین کوں کٹھا کرا تے ایندی پیمائش کرا تے ان ولیاں دی وستی دے نیڑے ہی کرائے تے بخش ݙتے، جنتی بݨا ݙتے۔ میں آکھیا اللہ، جݙاں تیکوں ولیاں دے در دے اُتے آوݨ والے 100 بندے دے قاتل نال اتنا پیار تھی ویندے، تے ول خود ولیاں نال کتنا پیار ہوسی۔ ہݨ توجہ کرو، میں پیا عرض کریں۔ اللہ فرمایا، لهم البشریٰ فی الحیاۃ الدنیا۔ اچی سبحان اللہ۔ میں ہݨ ایں حدیث چوں ہک ٻیا نکتہ ݙیندا پیا، سݨی ہوئی تساں، لیکن فقیر دا انداز اپݨا ہے۔ ݙیکھو، کہیں جا تے ایں حدیث وچ اے لفظ نہیں آیا۔ کیا کہتے ہیں؟ اے لفظ نہیں آیا جو ولیاں دعا کیتی ہووے۔ سمجھدے پئے؟ اچھا، ولیاں نہیں دعا کیتی۔ اے بندہ ٹردا ویندا ہا، رستے وچ موت آ ڳئی، فرشتے آ ڳئے، اللہ آکھے زمین کوں ناپو، ناپݨ لڳے، اللہ ولیاں والے پاسے والی زمین کوں آکھے توں کٹھی تھی ونڄ۔ ہک گٹ گھٹ تے اللہ فرمایا جنت وچ بھیجو۔ اچھا، کہیں جا ایں حدیث پوری وچ، میں الحمدللہ بڑی ذمہ داری نال پیا عرض کرینا، کہیں جا اے نہیں آیا جو ولیاں آکھیا ہووے، اللہ اے ساݙی وستی والے پاسے آندا پیا ہا، ایکوں بخش ݙے۔ نہیں۔ توجہ ہے؟ اور میں جملہ پیا ݙینا ہی تھئی۔ میں کہ جݙاں بغیر منگے اللہ در تے آوݨ والا اڄاں پہنچیا نہیں، اتنا کرم فرما سڳدے، تے جݙاں ولیاں دے در تے آ ونڄے، رب اوندا شان کتنا بلند۔ قرآن وچ ہک ڳالھ، چلو بھئی، کر ݙیوں تاکہ ڳالھ سمجھݨ وچ کوئی آسانی تھی ونڄے۔ جناب والا، توجہ کرو۔ قرآن دی سورت مشہور ہے، 15ویں سپارے، سورہ کہف۔ کہف دا مطلب ہے غار۔ اللہ دے ولی جڑے ہن غار وچ ہن، تے غار دے وچ جڑے ویلے ہن، آرام فرما ہن، کتنی دیر؟ 309 سال۔ 309 سال اے غار وچ ہن۔ تے اوں ویلے قرآن بیان کریندے، ہک کتا جڑا ہا نا، کتا، او ٹردا ہویا آیا ہے۔ ہݨ توجہ نال، ایمان نال، سارے دوست، کتا جڑا ہا، او ولیاں دے نیڑے آیا نا غار دے، تے او آ تے قرآن بیان کریندے، فرمایا، وَكَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ۔ میں جڑا انہاں دے نال کتا ہے، آ تے ولیاں دے مزار دے اُتے 309 سال تک اپݨے پیر وچ کھنڈا تے چوکیداری کیتی سی۔ کتا ایمان نال کتنا اعلیٰ ہا جو ہک ݙینہہ نہ، ݙو ݙینہہ نہ، چار ݙینہہ نہ، جتنے ٹکر کھواؤ، سارے نہیں پاندا۔ در تے اپݨے تہاݙے میرے۔ لیکن ایمان نال کتے کوں پتہ ہا جو اے عام بندے نہیں، اے رب دے یار ہن۔ کتنی دیر؟ 309 سال کتا بیٹھا ہے۔ جیڑھے بیٹھا، ایمان نال ہݨ اندازہ کرو، قرآن وچ بہت سارے چیزاں دا ذکر کائنی۔ جاندے پئے میری ڳالھ کر؟ ݙیکھو، قرآن وچ نماز دے رکعتاں دا ذکر کائنی۔ بیٹھے ہوئے کوئی نہ؟ قرآن وچ نماز دے رکعتاں دا ذکر کائنی، لیکن ولیاں دے در تے آوݨ والے کتے دا ذکر اللہ کر ݙتے قرآن۔ توجہ ہے؟ میں موازنہ نہیں کرایا، میں ڳالھ سمجھائی ہے جو یہ کتنی اہم ڳالھ ہے جو ولیاں دے در تے جڑا کتا ہے، اللہ اوندا نقشہ بیان کیتے جو کیویں بیٹھا، ٻاہوݨ بیان کیتے۔ فرمایا، وَكَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ۔ کتا اپݨے پیر وچ کھنڈا تے 309 سال ٻیٹھا رہ ڳئے۔ ہݨ ایں لفظ کوں ذرا توجہ نال سݨو، ایں کتے دا کیا ہے؟ کلب، کاف لام بے، ترے لفظ ہن۔ فرمایا، جیڑھا بندہ، جیڑھا ہی ایمان نال ہا کتا، لیکن شان ایہو سویں پا تے ولیاں دے در دے اتے آ تے، اللہ فرمائے، جیڑھا ایں کتے دا ناں گھنسی نا کلب، فرمایا، 30 گناہ معاف تھیسن، 30 درجے بلند تھیسن، 30 نیکیاں پڑھݨ والے کوں مل ویسن۔ اے کتا ہے۔ اور توجہ کرو، علماء مفسرین نے کیا لکھے؟ انہاں لکھے، اللہ قیامت دے ݙینہہ جیڑھا ہے نا، ایں کتے کوں انسان بݨا تے جنت وچ داخل فرمائے۔ توجہ ہے؟ اے ولی ہے۔ اور ولی بندہ بݨے نا، اوندے واسطے پہلی شرط کیا ہے؟ الذین آمنوا، ایمان والا ہووے۔ اور فرمایا، وکانوا یتقون، ایمان والا بھی ہووے، اللہ دی ذات کنوں ݙرݨ والا بھی ہووے۔ ول ولی، ول دنیا چ اللہ راضی ہے، آخرت چ اللہ راضی ہے۔ میں جناب والا ہک حدیث اپݨے خطبے چ پڑھی ہے، اوندا ترجمہ کر کے وقت تھیا کھڑے، ہک حدیث پاک دا ترجمہ صرف بیان کرو۔ تساں اچی اچی سبحان اللہ آکھو چا۔ ٻاہروں والے پچا ٻاہندن، ساکوں پتہ ہے مولوی ہے نا۔ ٻاہروں والے پچا ٻاہندن، ڈھیر سارے چیزاں ہیں۔ سبحان اللہ ہی پچا ٻیٹھا، جیڑھا روپیہ ݙیوݨ والے، او ہی پچا ٻیٹھا، کئی بنا پئے ہوندے۔ دھپ اتر اچ ہے۔ اچی آکھو ذرا سبحان اللہ محبت نال۔ میں حدیث پڑھی ہے، رب العالمین دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میں ولیاں دا مقام پیا ݙسینا، توجہ ہے نا؟ ولی دا مقام کیا ہے؟ ݙیکھݨ وچ او ولی جیڑھا ہے، او تہاݙی میری طرح ایویں بندہ ہے، لیکن شان وچ کیا ہے؟ اے حدیث سݨو۔ نبی علیہ السلام نے فرمایا، رب اشعث مدفوع بالابواب۔ فرمایا، ٻہوں سارے بندے ایہو سویں پھٹے پراݨے کپڑے پا تے تہاݙے دروازے دے اتے آندن، فقیر بݨ تے۔ فرمایا، جیڑھے تہاݙے دروازے تے آندن، تساں کیا کریندے وے؟ مدفوع بالابواب۔ تساں اپݨے دروازیاں توں واپس بھیڄ ݙیندے وے۔ پتہ جو نہیں بھئی کون ہے آوݨ والا، لیکن اللہ فرمیندے جو انہاں دا شان کیا ہے؟ فرمایا، لو اقسم علی اللہ لابرہ۔ فرمایا، اگر اے بندے اللہ دی ذات دے اتے قسم کھا ݙیون کہ بے نیاز اللہ، فلانے بندے دا کم ایویں کر ݙے، اللہ دے نبی فرمیندے، لابرہ۔ فرمایا، ضرور اللہ اپݨے ولیاں دی ڳالھ کوں پورا کر چھوڑیندے۔ اوندی مثال ݙے تے وقت ٹھیک ہے، بعض اڄ دا ختم کریندے، مثال ݙے تے سمجھیندے پئے۔ ولی آکھ ݙیوے، نہ تھیوݨ والی ڳالھ تھی ویندی ہے۔ کیویں؟ جناب والا، تہاکوں پتہ ہے، مشہور ڳالھ ہے، حضور غوث بہاول حق زکریا ملتانی پاک ہیں۔ او مائی آئی ہے نا آپ دے کول، جو اولاد کائنی، آپ ہی میں ݙٹھا، فرمایا، مائی تیرے مقدر وچ اولاد کائنی۔ واپس ویندی پئی ہے۔ اڳوں حضور شاہ رکن عالم نوری حضوری پاک ٻیٹھے ہن، ٻال ہن، چھوٹے ہن، روندی ویندی ہے مائی۔ فرمایا، بی بی کیوں روندی ویندی ہے؟ آکھے، ڳئی ہاں میں تیرے ݙاݙے دے کول، تے میں آکھے کوئی اولاد کائنی۔ انہاں ایویں آکھے جو بھئی میں لوح محفوظ تے ݙٹھے تیرے پاسے اولاد کائنی۔ آپ بچے ہن، ہیں؟ ہݨ ݙیکھو نا، توجہ کرو، بچہ ہی ولی ہووے، اوندا مقام سوچ، سبحان اللہ ہے۔ آپ نے کیا آکھیا؟ آپ فرمایا، اماں ایویں کر، تیکوں منگݨ دا ݙا نہیں آیا۔ ول ونڄ، ونڄ تے آکھ، حضور اگر میرے مقدر وچ اولاد ہووے ہا، تہاݙے کول کیا کرݨ آواں ہا؟ کائے نہیں تاں آئی ہاں نا، ول جو آئی نا۔ آپ جب ݙٹھا نا، اے جواب مائی کوں کہیں سکھائے، ہیں؟ نظر شاہ رکن عالم تے وی ڳئی، تے آپ فرمایا، ونڄ بی بی، اللہ ست پتر عطا فرمیسی، ونڄ۔ پتہ لڳا ولی زبان وچوں جیڑھا لفظ کڈھیندن، اللہ اپݨی طاقت نال انہاں کوں پورا فرما چھوڑیندے۔ اللہ پاک اپݨی حاضری کوں قبول فرماوے۔ منٹ ہک حد اتے تھی ڳئے، اللہ پاک قبول کرے، ذریعہ نجات بݨاوے۔ اڳلے جمعے توں بابا جمعہ اپݨا انشاءاللہ 1:45 بجے جماعت تھیسی، 1:45 بجے اڳلے جمعے کنوں جماعت تھیسی۔ تے ٹائم ٹائم نال آوݨے، انشاءاللہ اللہ پاک رحمت فرماوے۔ پڑھ گھنو سنت جنہاں دوستاں پڑھ گھنو۔